نو حضرت علی رضی اللہ تعالیٰ عنہ فرمائی کہ ابو بکر صدیق رات دا حدیث بیان کا اور دا حدیث مبارک دا مضمون دا ابو بکر صدیق دا حضرت عمر فاروق دا حضرت عثمان ذی النورین اور دا حضرت علی المرتضی رضوان اللہ عنہم وان سائر الصحابہ اجمعین دے سلور خلفائے راشدینونا مروی دے او منقول دے دا حدیث دے سلور خلفائے راشدینونا دا احادیثو پا ذخیرہ کی مختلف اسانیدو سرا مختلف متونو سرا الحمدللہ موجود دے نقل دے مطلب ہم دا دے مقصد دا دے چی گناہ ہوشوا گناہ ہوشوا مسندستی دا گناہگار دے پر اخبل گناہ وانے اخبل زان ملامت کی زلزلہ کے دے اجاڑی نادم دیشی اولاد دیشی او دستیو کی او دستیو کی خیستہ او دست فیحسن الوضوء خیستہ او دست بکی خیستہ او دست سو سو زلی خبر شوی دا دا او دست فرائز با پا او دست کی پورا کی دا او دست دا سنت و احتمام با مکئی دودس مستحبات و خیال بساتی دا دری سیزون با پودس کی پورا کئی فرائض سنت مستحبات دودس دا حرام و نبزان ساتی دودس دا بدعات و نبزان ساتی دودس دا مکروحات و نبزان ساتی دری سیزون و نبزان ساتی پودس کی او دری سیزون با پورا کئی نو دا دودس بخیسته شی چه خیسته دودسو کی نو بیا براشی دمون زیتا دمون زیکی اخپل کور دی ولی نی جماعت تر اطلو تا ضرورت نیشتا توبه دیر آسانا دا گرانا ندا کده مونگ تا ویلی وی چی جماعت تا برازی نو جماعت که با توبه باسی و بیا جماعت تا براشی او دا مولا پا مخ که با ادس که او دا مولا پا مخ که با بیا تو رکا تا مونز که و بیا با کینی توبه با باسی نو دا با دیر گرانا او کلا دا را تا ویلی وی چی توبه با باسی نو هر جماعت که با توبه نو باسی مسجد حرام تا باسی نو توبه با باسی نو بیا با دیر گرانو دست دکن چر تا باسی مسجد حرام تا بیت اللہ تا باسی نو اغل تا با توبه با باسی نا هر چر تا دکان که دن گناه شو گناه خبر دن شو دن گناه کار دن شو دوکر ورکا چالا دروغ دی اوی چاتا ملاوٹ والا شے دے پچا خرص کا غلط نیتا و غلط سوچ سر دے سودا خرص کا یا سودا دے وان خستا ٹک شوان میں سمدستی او دسو کا او پودا کا دکان کو درے گا دو رکا تا خستا او دسو کا اخلاص سر منزو کا اللہ نا بخنو گونا چی اللہ زمان دا گناہ ماف کا اللہ با دے ماف کئی ستا پا مغفرت کی دداغ گناہ پا مغفرت کی دداغ گناہ پا معافی کی ستا ددا سے توبے نہ پس اس شک نشتا کسوک پا کے شک کئی نو گمراہ لے کسوک پا کے شک کئی سدے گمراہ لے گمراہ اس شک پا کے نشتا پیغمبر علیہ السلام دا حسر کلمات ذکر کی وی دا سے کس نشتا چی گناہ تیوشی و گناہ نپس اگر خیستہ و دسو کی خیستہ و دس نپس دو رکعت بے وسوسی منزو کی او بے آغی نپس بخن ہو گواری و دتا گناہ ماف نشی دا سی کس نشتا چی دا کاربو کی او بے بورتا گناہ نماف کی الا غفر اللہ گناہ بورتا بخلے کی سمان پا خبر پوشن